अस्सलाम वालेकुम वीवर्स, मैं हूं मोहम्मद मुज़म्मिल। आप देख रहे हैं मेरे यूट्यूब चैनल माशाल्लाह व्लॉग्स 2। आज के नए व्लॉग से हाजिर हूं। जो मेरे चैनल पे नए, मेरे चैनल को सब्सक्राइब करें। तो शुरू करते हैं आज की बैड वीडियो। वीवर्स, जैसे कि आपको पता है, आपने टिकटॉक पर भी देखा है, यूट्यूब पर भी देखा है, फेसबुक, सोशल मीडिया पे जो खबर फैली हुई है, ये सब कुछ सच है। लोग कमेंट कर रहे हैं इनकी वीडियो में कि ये सारा कुछ प्रैंक है। आप जानते होंगे, मशहूर यूट्यूबर वेला मुंडा, उनके वालिद साहब को अगवा कर लिया गया है। जबकि ये यूट्यूब पर कमेंट पे आया हुआ है। उनकी मैंने वीडियो देखी है, उनके 1 मिनट की तकरीबन 3 वीडियो मैंने देखी हैं। उन्होंने अपने रोते हुए खाना काबा के सामने मरीम नवाज साहब से अपील की है कि मेरे वालिद साहब को रिहा करवाएं, उनके साथ ये ज्यादती हो रही है। तो लिहाजा मेरी बात को माना जाए। आपसे गुजारिश है कि आप इस पर एक्शन लें, जैसे जितना जल्दी हो सकता है एक्शन लें, ताकि वो अपना सुरखरू हो जाए इस चीज से। उनकी वीडियो देख लें, मैं चला देता हूं आपके सामने। खाना काबत में काट के मिन्नत करे ना पंजाब पुलिस को, इदारा को, कि मेरे अबू को बाजियाब कराओ। सदके मेरी अदालत इंजा हुए तो समय गुरु है, मेरे वालिद को गिर गया। मैं तो बात छोड़ के आता, मेरे अबू को छोड़ दो। अल्लाह का वास्ता है, मेरे अबू को छोड़ दो, मेरे अबू को कुछ ना कराए, तुम्हारी मेहरबानी होती। मेरी नवाज को गुजारिश है कि मेरे अबू को जरा ना जल्द जल्द बाजियाब करवाओ, वरना मेरी अदालत इंदे कोई भी ठीक है, मेरे अल्लाह देखो मेरी अदालत ही ठीक है। इंदे अदालत को कोई जुटला नहीं सकता। मैं हाथ जोड़ के इन्हें रो रो के दुआ मंगता पे, कसम खुदा। मैं को रोया वे, मेरे अबू को चाक गए वे। बेबी मेरे नवाज रो के हाथ जोड़ के गुजारिश है, मेरे अबू वास्ते जरा ना कोई एक्शन करे, गिने और मेरे अबू को छुड़वावे उन्होंने कोलो। मैं खाना काबा आके ना अपने अबू दी सलामती वास्ते सब तो पहली दुआ मंगी, अल्लाह पाक मेरे अबू को हिफ्ज़ो अमान च रखे। और इन्होंने मेरे अबू को चाह के गए तकलीफ दी है। मेरी अम्मा रोंदी बैठी, ऐसा रोंदे बैठे मेरे अबू बुजुर्ग बंदे को चाह के गए, क्या थोड़े वालदैन कोई नहीं। पहली दुआ अपने वालिद साहब वास्ते आई पे। यकीन करो मेरा अद्धा लिंदे कोलो है पे, मेरा इंसाफ है करे सी इंशाअल्लाह। रो रो के इससे कोलो दुआई मंगन, मेरी अम्मा भी रो रो के दुआ मंगन, मेरे छोटे पिरावा भी इंशाअल्लाह अल्लाह अदल करे सी। इंशाअल्लाह अल्लाह अदल करे सी। सारा कुछ तो यो कर सकते, लेकिन अल्लाह पाक दा जेड़ा फैसला है ना, वो कोई कहने चेंज नहीं कर सकता। बस जेड़ा इन्हें फैसला करना है, पूरी दुनिया बस इंदा फैसला चलना है। मेरी दुआ है लग बिस्मिल्लाह अल्लाहु अकबर, बिस्मिल्लाह अल्लाहु अकबर, बिस्मिल्लाह अल्लाहु अकबर। मेरी दुआ है पे था कि अल्लाह पाक कहें दे वालदैन को इवें दी परेशानी ना देवे, कहीं दी औलाद को इवें दी परेशानी ना देवे। क्योंकि मेरे को अल्फाज कोई नहीं, मैं तो एक्सप्लेन किवें करा। ठीक है, मैं को जल्द पता लगे उस तो बाद पता नहीं मैं कितने बारी रोना, कितना दफ़ा खुद को चुप करवाए, कितना दफ़ा खुद को हौसला दिता है, वो मैं जानदा, मेरा अल्लाह पाक जानदा। मेरे दिल तो पहली नज़र पई है ना, मेरी सब तो पहली दुआ मेरी अपने वालिद साहब वास्ते कि अल्लाह पाक मेरे वालिद साहब को लंबी उम्र दे, इतनी सोबाज रखे। अल्लाह पाक दी आजमाइश है, इंशाअल्लाह रो धो के अल्लाह पाक में आजमाइश गिन गिन से इंशाअल्लाह अल्लाह पाक में कामयाब करे सी इंशाअल्लाह। जेल लगा मेरे को पता लगा ना, पूरी रात सिर्फ 10 मिनट नींद रही है, और 10 मिनट नवल्ला बा खुदा काबा सामने मेरे को अबू ख्वाब चाहता है। अबू
میں کہ جو ہی نہ اپنے گھر تو تیار ہو کے باہر نکلا نا تے ابو میں کو کیا ابو میں تیرے انتظار بیٹھا ہوئی آج میں کو بڑی پریشانی اللہ چھوڑ دے انشاءاللہ اللہ پاک نے کو ہدایت دے سے سندر میری عدالت میرے مالک دیکھوں میں جڑا اندر تے سٹی ہے انشاءاللہ جو میرے واسطے بہتر ہو سی جو اللہ پاک جو میرے واسطے مناسب لگدا ہو سی وہ اللہ پاک میں کو دے سی چاہے ذلت ہو سی چاہے عزت ہو سی میں کو کوئی ذاتی خواہش نہیں ہے اللہ پاک کو جو منظور ہو سی اللہ پاک وہ کرے بس میرے والد صاحب کو اللہ پاک سلامتی والی زندگی دے اور اپنے حفظ و امان اچ رکھے تے مریم نواز تک میرا پیغام پہنچاؤ جڑے میرے ویور دے دے پہ اللہ نہ کرے کہ نہیں تو نالے حادثہ تھی وے ٹھیک ہے آج تک نہیں تو میں جی ریکویسٹ نہیں کی تھی بلا بلا ویڈیوز بناؤ شیئر کرو ادارے تک پہنچاؤ تاکہ میری ویڈیو جو ہے نا ادارے تک پہنچے اور آج میرا برا ٹائم چل رہا ہے نا برے ٹائم میں میرا ساتھ دو تاکہ کل کو تھوڑے کوئی برے ٹائم میں ساتھ دے سنگے کیونکہ آج کہنا اچھا کرے سو کل کو تھا اچھا کرے سی بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر میرے لکھاں ویور ہیں اور اتنے عرصے تو میں گڑے تھے پیو اور میری ہکا سارے کو ریکویسٹ ہے کہ میری آواز اٹھاؤ اور اللہ کرے سے انہوں کو رحم آوے سی جڑے میرے ابو بچا گئے اور اللہ پاک لمبی عمر عطا کرے سی انشاءاللہ سارا عمرہ کمپلیٹ تھیا ودے اور انشاءاللہ اسا دعاواں کرندے ودے انشاءاللہ میری عدالت وال سیم ورڈیں گے میری عدالت ان اگوں انشاءاللہ کیونکہ تھوک پتہ ہے پہ جنے جڑے بھی انسان نے ان اگوں عدالت پاتی ہے نا ٹھیک ہے سونے کعبہ دے گو اللہ پاک دے گو حضرت محمد دے گو آج تک وہ مایوس نہیں تھیا میرے کو امید ہے میرے کو اللہ پاک کی ذات کو امید ہے انشاءاللہ اللہ پاک میرے کو مایوس نہ کرے سے انشاءاللہ مزید تو میرے واسطے دعاواں کرے سو میرے والد صاحب واسطے دعاواں کرے سو انشاءاللہ اللہ پاک سارے گناہ معاف فرمائے سے اللہ پاک میرے والد صاحب کو اپنی زمان رکھے تھے انشاءاللہ اور بس سارے کو یہ ریکویسٹ ہے کہ تسا میرے واسطے دعاواں کرے سو میرے والد صاحب واسطے اور تسا سوشل میڈیا تے یہ کچھ کر سکتے ہو کہ ویڈیو بنا کے زیادہ زیادہ ادارے تک مطلب کہ جویں کہ سی ایم پنجاب ہے یا مختلف ادارے نے گروپاں اتنا شیئر کرو اور زیادہ زیادہ آواز اٹھاؤ اتو تے اٹھاؤ کل کو اللہ نہ کرے اے حادثہ تھوڑے والدین نال نہ تھی وے ٹھیک ہے تھوڑے فیملی ممبر نال نہ تھی وے کیونکہ اے جی میں معاملات ہیں پہ تو اے اج میرے تے آ گئے اوکھا سوکھا گزر ویسے اللہ کرے سے انشاءاللہ وقت کئی بے دی باری اسی طرح دعا کرو اندہ وقت کہیں تے نہ آوے اور اللہ پاک ان مصیبت تو ان جی پریشانی تو دور رکھے باقی جنہ میرے نال انج کیتا ہے میں کو تکلیف دیتی ہے میں کو روائے میرے ابو کو اغوا کیتا ہے میں وال بھی تھوا کو بد دعا نہ دے سا تھوڑے واسطے دعا کرے سا کہ اللہ پاک تھوڑے والدین نال تھوڑے نال ایویں نہ کرے تسا میرے والدین کو چاہ گئے ہو نہ میرے ابو کو چاہ گئے ہو میں کو روائے ہوئے میری فیملی کو پریشان کیتا ہوئے ٹھیک ہے میرے ابو کو پریشان کیتا ہوئے پر میں تھوڑے واسطے دعا کرنا کہ اللہ پاک تھوڑے تینجا وقت نہ گھن کے آوے کیونکہ یہ تکلیف دل دی تکلیف ہوندی ہے اللہ پاک دل دی تکلیف ہر کہیں کو محفوظ رکھے میری ولائے تھوڑے واسطے دعا ہے پئی کہ تسا میرے ابو کو چاہ گئے ہو ولائے اللہ پاک تھوڑا بھلا کرے انشاءاللہ اللہ پاک بہت جلدی ابھی سارے درمیان اس دن انشاءاللہ میری اب زمزم پیندے ہم بھی اپنے ابو دی بازیابی واسطے دعا ہے پہ بسم اللہ الرحمن الرحیم دیکھ لی ہوگی آپ نے ویڈیو
کیسے وہ رو رہے ہیں آپ کے سامنے، اور خانہ کعبہ کے پیچھے ان کے خانہ کعبہ ہے، وہ یہ بھی کہہ رہے ہیں کہ میرا فیصلہ جو ہے وہ اللہ تعالیٰ کے سپرد ہے. تو اس سے یہ معلوم ہوتا ہے کہ یہ بات ان کی سچی ہے. اور باقی آپ سے گزارش ہے کہ جلدی سے جلدی ان کا یہ کام ہے وہ کیا جائے. حکومت سے گزارش ہے، حکومت والوں سے، اور کیا نام ہے، باقی جو افسران ہیں ان سے بھی گزارش ہے. تو لہٰذا اس پر جلد از جلد عمل کیا جائے. تو ملتے ہیں نئے ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ.